سانگڑ ءِ ڈی سی او احمد بخش کھوکھر ءَ گوشتگ کہ سانگڑ ضلع ءَ پولیو مہم ءِ سرا 17 کروڑ کلدار ہرچ کنگ بوتگ، بلے اے مہم ءِ جوانیں آسر دیما نیتکگ اَنت۔ کونسل ہال سانگڑ ءَ جان سلامتی ءِ محکمہ ءُ نیشنل پروگرام ءِ نیمگ ءَ چہ جبوگانی تقرری ءُ سرٹیفکیٹ دیگ ءِ مراگش ءَ تران کنان ءَ احمد بخش کھوکھر ءَ گوشتگ کہ جان سلامتی ءِ کارندہانی کرد جوان نہ اِنت، پرچا کہ سرکار دگہ ملکاں چہ وام زورگ ءَ پولیو ءِ ہلاپ ءَ کار کنگ ءَ اِنت، بلے پولیو ءِ ہلاسی انگت ءَ نہ بوتگ۔ ایشی ءَ چہ ہمے پدر اِنت کہ کارندہ ایمانداری ءَ کار نہ کنگ ءَ اَنت۔ آئی ءَ گوشتگ کہ سندھ ءِ تہی دمگاں پولیو ءِ نوکیں کیس دیما آہگ ہم کار دزی ءِ ثبوت اِنت۔ مراگش ءَ سانگڑ ءِ نرس، ڈاکٹر ءُ جان سلامتی ءِ ایدگہ کارندہ ہم ساڑی بوتگ اَنت۔ مراگش ءَ سول سرجن فاروق اعوان، لطیف شاہ، گل حسن مگسی، ڈاکٹر یار جمالی ءُ ایدگراں تران کتگ۔